جي ناظرين خبر شامل ڪيون ٿا ڪراچي کان گڏاپ جي علائقي سهراب ڳوٺ يو سي چار پي ايس نائنٽي نائنٽ ۾ گذريل برساتن کان وٺي چار ڏينهن گذرڻ باوجود برسات جو پاڻي نيڪال نه ٿي سگهيو چونڊيل نمائندا غائب ڪراچي انتظاميا به ڪو تحرڪ نه ورتو مين بازار سميت مختلف گهٽين روڊ رستن تي برسات جو پاڻي بيٺل تلاهن جو ڏيک ڏيڻ لڳو گٽر اٻلڻ بدبوء سبب رهواسي ڊائرا سميت ڪيترين ئي مهلڪ بيمارين ۾ مبتلا ٿي ويا ڳوٺاڻن پاران پنهنجي مدد پاڻ صفائي ڪرائي رهيا آهن ان موقعي تي تحريڪ لبيڪ پاڪستان جي نامزد اميدوار براء vice chairman Muhammad Qasim Burfat media سان ڳالهائيندي چيو ته برسات پوڻ کي ٽي ڏينهن گذرڻ بعد به لاسي ڳوٺ ۽ ڀرپاسي واري علائقن جي روڊ رستن ۽ مين بازار ۾ گٽر ۽ برسات جو پاڻي تاحال نيڪال نه ٿي سگهيو آهي انتظاميا انگور ننڊ ستل آهي هي تڪ هميشه پاڪستان پيپلز پارٽي جو ڳڙهه رهيو آهي پر افسوس سان چوڻو ٿو پوي ته هن تڪ لاء هنن ذري جو به ڪم نه ڪيو آهي جنهن جي ڪري ٿوري ئي برسات پوڻ ۾ ۽ گٽر لائين ناڪاره هئڻ سبب گندو پاڻي اهل علائقا واسين جي گهرن ۾ داخل ٿي وڃي ٿو جنهن جي ڪري ڳوٺاڻا سخت پريشانين ۾ مبتلا آهن هن وڌيڪ چيو ته برساتي موسم جي هن مشڪل گهڙي ۾ انتظاميا ڳولي نٿي لڀي آئون تحريڪ لبيڪ پاڪستان جي ذميوار ۽ منهنجي پارٽي جا ڪارڪن منهنجي پنهنجي مدد پاڻ پاڻي جي نيڪالي جو ڪم شروع ڪرايو آهي جلد گندي پاڻي جو ڪم مڪمل ڪيو ويندو گڏاپ پريس ڪلب جي ٽيم سان ڳالهائيندي لاسي ڳوٺ جي دڪاندارن چيو ته پورو علائقو مختلف پارٽين جي مختلف جهنڊن سان ڪنوار وانگر سينگاريو ويو آهي هي اسان جو لاسي ڳوٺ اقوام متحده جو ڏيک ڏئي رهيو آهي پر افسوس سان چوڻو ٿو پوي ته هن ڳوٺ جي روڊ رستن جي حالت شايد ڪنهن کي نظر نٿي اچي ايس ٽو اسٽاپ تي گندگي جا ڍير قبرستان روڊ پاڻي کان ڀريل ۽ لاسي ڳوٺ ۾ بازار ۾ به گندو پاڻي هئڻ سبب گراهڪن جو نه هئڻ برابر آهي جنهن جي ڪري روزگار ٺپ ٿي ويو آهي هن مهانگائي جي دور ۾ دڪانن جا ڪرايا گهر جا خرچ ٻين اخراجن کي منهن ڏيڻ مهانگو پئجي رهيو آهي اسان انتظاميا کي اپيل ٿا ڪريون ته خدارا لاسي ڳوٺ مان برساتي پاڻي جي نيڪالي لاء فورن اپاء وٺي پاڻي نيڪالي جو ڪم مڪمل ڪري اسان کي هن اذيت کان ڇوٽڪارو ڏئي سک جو ساهه کڻڻ ڏنو وڃي.